बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। देश नबी वजीरिस्तान पो तारीखी दमकिन पुखोरा पोदमराजी मोशान जलसा मुनाकिद कवले बंदे जा पोहंड नवाल खो पीटीएम जनूबी वजीरिस्तान मलगरी तशा बशाई गया ओबे दूत तपदा पंडाल छे चेसेना मशरून रोहली दी सेना स्वनून रोहली दी सेना कशरून रोहली दी देटोरे शुक्रिया दा कवर हलका लाई आवे तब आया मलगरिये जा दखफल खबर आगाज दिमेश द पश्तून शुरने गुरजन देह बंदी मलगरिये द जिक्र नकाम सिदे खोरे दे अमन पुल तलबा बंदे दे दहशत करदाई दे गंतले पुजरम बंदे दे पाकिस्तान पु मुख्तलिफ जिले शदे बंदी जा दे जख्मी अली वजीर जिक्र का जा दे हनीफ पश्तीन जिक्र का जा दो सप्ताह जिक्र का ओ जा दे टूले बंदियों ने मलकरी जिक्र का ओ दा दे अली वजीर केस दा दे हनीफ पश्तीन केस दा दे पाकिस्तान रियासत दे अदलिया पुमख बंदे दा यो तेर दोख दा चिदा बे चे से पर दारे असाथ कईम में दा बे दा तेर दोख बे ए दा ही पुमख बंदे मौजूद भी ओ दा तेर दो दा ही पुलो सुरात ये दखफल मख्त नशील रकवलाई जेवा खबर हो तक दे पाकिस्तान आर्मी चीफ ते दे पाकिस्तान आईएसआई चीफ ते दे पाकिस्तान टोल फौज ता शिकत दावया है चेदारी वजीर नजरिया में शिकस सुखरी दे हनीफ पश्तीन नजरिया में शिकस सुखरी शिकस पे तखरे खबर में तो खले वापस माफी में तो खले वापस दादे पीटीएम जुनून दादे पीटीएम मशरून दाबे तरह खैर वक्त फिरे पखपल नजरिया पखपल सोच पखपल फिक्र बने कायम भी मलगरिये दानन जलसा खुदा से वक्त सुदो छेदला रो बरा उगाल वतन खोरता यूर ब्या ने रहा था खतरा दर पेश तो यूर ब्या तेरे तेरे खुदा वतन बना रो ने दी यूर ब्या दे दन यू यूपल ग्रेट गेम खुदा खोरा बन रो ना दा तेर सलवेश कला चिकिम जंग पद खोर अब ने तो सुई दलो ए सागा पे वो नवी अंदाज से पे वो नवी अंदाज से पद खोर अब ने रोंदा मलकरिए ए ते जंग मखरिवाई में की दनन गोंडा दा ए ते मकसद ते पर अरगोष्ट शम ये दो चमेश तो ए ते जंग मखरिवाई में की युवा खबरा युवा खबरा तो खलक दा टोरा दुनियो او دا ټول وطن د پکولاو غشې وروي چې دا موجوده شان دا د شاینا د ماشي اکسپرشن د دا د پښه هغه کې د تم کولې د پرا یو عالمي جنگ دا نه د جنگ ته جهاد ولای شي نه د جنگ ته سپل څه ولای شي دا فساد وو دا فساد دا دا به فساد فری यो रोमानियाता चिलेमेश बाज़ खालक पार रोमानियात से मुक्तला दी पार रोमान से मुक्तला दी चेदाई व्याय चिलेमेश रोस्त शिकस्त वर्कलो मेश अमरिकेता शिकस्त वर्कलो मेश प्लंकेता शिकस्त वर्कलो मेश जंगलीता शिकस्त वर्कलो
تو ای چاہتا شکست دا ورکڑا ای تو دا اخپل پشتین دا اخپل افغان ورر ملامو تکڑی دا اخپل افغان ورر تا دی شکست ورکڑا ای دا عالمی جانگا ای تو پوی جاتی پکش دی ای تو پوی جاتی پکش دی اکی ما سنا چه گلی خوری آغا دا افغان دو اکی ما ایجا چه دی پکی پویش ای دا میش دیر مختا چه پو پیسیف شویرا اسفانیار خان به دیوان خبرم شاکرا چه کی ما سنادو آغا دی میشتوستو کی ما اجادو چه کپا کی پویش آئی دا آغا میشتوستا و کی ما کم پا کم گوتا بانده چه داز چی آغا دی میشتوستا بیدا چه هم مصرنگی و گتلو دا شکست مصرنگی ورکلو شکست میشتوست اخفل زون تا ورکل آئی دا و باید چه میشتوستن دا لاوز وکی چه دا نن نبادا بی میش دا جان غنده نکی میش دا جان نفرات کی میش بیت کلم سرمی نکی و ایس بودا موجود آواخ شه دا طول دنیا والا آور ما کرام دا فتوا دو ایوان چه دا مکی دا امام دا فتوا دو چه دا پا افغانستان چه سرون دی دا جهاد ندا نو دا کیم خالق دا کیم خالق چه دا منبر غلط استعمال کو و دا افغانستان دا فساد دا پورا دا منبر غلط استعمال کو تو سا طول تا مدا خوستا چه وار خو مکواس راسی اوال خو مکواس راسی دا خالق پوزیرا پوزیرا ہے دا منبر نمانے کئی دا خالق پوزیرا دا منبر نمانے کئی او کبھی ہمیں واس نہ رسے دلو کواس نہ رسے دو دا ہارا ہے ملو چه داغ شاید کردارا دا کبھی دیر ملو نا تو سے سوشل بائی کاتو کئی میز اب دا سوا پوشے کئی دا سی کئی و دا افغانستان شجکی ملی براونه دو ایوه ورز میش یو تصویر ولی دلو چه دا کندهار سابقه جرنیل در از آکه شکزه کیری لیتکوالو ملگری توس بوده داویه ای چه آیا دا کور یو افغان کلایشی دا یو پشتین دا کور کلایشی دا پشتون ولی ندو دا افغانیات ندا دا دغه استعمار گوڑکی دی چنن تی خدا پوکا خورا بلے دی افغانیت دی تاریخ دشمن دی دی افغان دی دی پشتنوالی دشمنون دی و حار آغا عمال چنن خور خاصیات پوتا شوائی ندا دی غی دشمنون دی نو دی جانتا ہے چرے ہمیں جہاد یا نشویل آئی ملگری یوا خبر آو دا زکان چه کشا دا خیار بی چه میش بی بیا پوزیرا دا افغانستان تاخت منسی دی کوبل تاخت منسی پوزیر پا تشدد بی میش دا کوبل تاخت منسی نو دایتا میش دا خبر اکی چه دا غزیر افغانستان دا چه تو بی دا افغان کوم دی کمونیزم پونوم بند دوکا کولو دی کمونیزم و دی اسلام جنگ دزن جور کرای وو ایس افغانستان اولس بودا خبر پوئی دا چه دا جنگ فساد دا و دا جنگ دا دلر جنگ دا و دا نن چه سرنگ سطور مغربی میڈیا طالبون تا دمرا پروجیکشن مرکوی ایده مقصد دا غدا چه پدا جنگ چه سر تا لوسته ہے قوتی دی چه کم قوتی دا جنگ مخت شرک کرائی وو دا مجاہد پونم شرک کرائی وو بیا طالب پونم من مخت پیت لو بیا نن یہ بیا دے طالب پونم من ارچا کرائی دا ملگر یہ میش دا خبر ہوتا کی چه افغان کوم ایس دمرا پہار یوشی بان سار خلوستا چه ایس پر افغان ریاسات نا دا افغان نو حلس یا تو سرا جنگی جی او ایدے منصوبے مخنیوائی بکو زم دا ایوہ خبرہ پخیر شے چه دا دے موجودا افغانستان چه سیک دشمنون دی دا افغانستان دے موجودا این چه سیک دشمنون دی دا دے افغانستان موجودا این دا افغانستان تاریخ چه تو سچڑی کئی دا افغانستان چه سن عملی تاریخ تا دا افغانستان پو تاریخ شے دم را پوش دے یو آئین یا نرچل دلائی دا افغانستان دا
دائن بني شكيم خالق حملاكو كيم قوتين حملاكو ملگري دا د افغانستان دشمنون دي دا د افغان خور دشمنون دي او ان شاء الله د افغانستان د موجودای د ژغورنه به لرو بر افغان وطن کو دا ټول پښتونه به کو ان شاء الله زملګری خبره ختمه خو په اخر شي یو اته خبره به تاسو ضرور وکړه چپل ور دادی کیسه خالق رغلای وو او دا مجلس یې کړای وو چې دا نوی بوٹی کرائی شوی دی دادا میران شاہ بوٹی بکاجو او دا نوی بوٹی کرائی شوی دی داو مشتا سیاست وشائی میش شاہ تا سیاست نوشائی میش نا خلق سیاست پخبر سکرائی دا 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 بیانیا چه دا دشت کردی که مرا اولا دو پا دا دشت کردی پس وردی دو دا نراچ مو والا بعد مونا پشاور دے پشاور نے لاہور دے لاہور نے دلی تا ورا سے دلا دا نرا مو والی تو پخپلا پسرا ہونی ہے سب نے دے تو شایا مول یار دا سے تیشے دو چکا تو زلو شمی کنویشا دا یو حقیقت تا دا دے اولا سوسا پدا شبتا خامخا او دا بوٹی شکیم دی دا پوٹول پشتون خواه وطن شکی دلی دی دا به ودا کو ادنه به ونه جوړی شي او ان شاء الله دا پوټی به د وطن نه دغه خلق کردار ختموي چې همیشه د جنگ سہولت کار پته شوی دی دا همیشه د تصدد سہولت کار پته شوی دی اما همیشه د قتل عام سہولت کار پته شوی دی او په خیر شي واخه پر بلا دا مجلس وکړو چې په دامر په افغانستان چې سیکلا جاری دته میش د شتګرد نه ویایي دته میش مجاهدین ویایي میش داو تا بیایی چه دا شل کولا چه دادی که امریکا نوستا با اولی دا مجاهدین ولی نویتا بی ننچ امریکی لان وقت رو جسسا و حمایاتی ایو کسم شرک رای دا ایس تو یایش مثال دا مجاهدین دی میش بدا خبر ریل کلیری چه سیک تشدد کو که گوڑ دا که بیٹ دا که مرات اسلامی دو که چوچی پی دو چه سیک کیا دی دا دشت کر دا دا دشت کر دا او دا تا پا خیر شے که ایسای دو که امائی دو که سیایی دو چه سیک کیا دی چه سیک تشدد کو دا دشت کر دی او پا خیر شے وان خبر بلاو تا کم چه دے چه دا افغانستان طالبان متعلق خطو داو ویل چه دا مجاہدین دی یو سول پا خیر شده نکن او پا دا غاز سول زم ده توسنا اجازات یاو خوانا سول زده زده نکن چه دا بغان نستان شکم خلق جنگیش یه خطا خطو ویل چه مجاہدین دی ایٹی ٹی پی پا برا شد تو سخیال دا سول زده تا پرشدن مولانا صاحب چې کله مو کایت ته ملاو شي دې جواب دې ولس ته ورکا میش ته مارو کما صاحب بخیر شه بیا صاحب بخیر شه دا یو څول ځنه کام چې دا افغانستان طالبان ته دې پورا دې شتګر دي دا افغانستان طالبان ته دې پورا مجاهدین دي دا دازی که ایتی پیچی که ما دو ایده بو برا شه تو سخیال دا دا سول می پیشو جاوبی دی اولست ورکا زده درد سه پودا شیر با نجازات نو خولا امیش دا پرادا دول دشت کردی خود زده درد سه پودا شیر نجازات نو خولا چه ما کز ورطل مکل دی درد سه پودا شیر نجازات نو خولا و پا خیر شوان را در کمو دی درد سه تا شیر دا چلا خودش من په هر سنگر کې مورچه زنیم درتا لا خدا چون په هر سنگر کې مورچه زنیم درتا لا من توره تک کړه او نه ډالیه خده نه به در کوم جواب پر کومای لرو بار لرو بار لرو بار لرو بار